کیݙی تیݙی کریم، توں تیݙے نیک ٻانھے، بختن وارو ٻانھو، توکے یاد کرݨ وارو ٻانھو، او دربدر تڑپی تڑپی مری ویسن۔ ہک توکے من٘ڄے کون تے گناہگار ہے، کرمے کون تے نبی دے تیرے تے تے مچھی کھارائے، کتا گزارے، جے توکوں موقع مچھی جو کون ہے، پاݨی کون ہے، سیزن کون ہے، میݙا رب۔ اللہ فرمائے، میݙا ملائکو، میݙا جبرائیل، انی اعلم ما لا تعلمون۔ آؤں ڄاݨاں توکے خبر کائنی، اے راز مجھے۔ میݙا رب کیئں؟ اللہ رب العزت فرمائے، کلمے پڑھݨ وارے ہو۔ جے میرڑ دے مکین کوں پہنچائڻو ہيو، اتي پهچي ڪونه ٿو سگهيو. ان گناهن جي ڪري، ٿوري ان ڪوتاهين جي ڪري، هاڻ جيڪڏهن تڪليف گهٽي اٿس، سر جي درد واري، ٽنگن جي درد واري، مالشن جي ڪونه ٿي، گوري به ته صحيح ڪونه ملي، اهو تڪليف گذاري، ان حال ۾ مري پهتو، اهو الله ان جي گناهن کي نيتي ان منزل تي ان کي پهچائي. بيشڪ. جيڪو اهو گنهگار هو، بغير ڪلمي جي هيو، ان جي آخري دل جي حسرت هئي. اهي جيڪي غير مسلم آهن، اهي ڀلائيون ڪندا آهن، اسپتال کولي يا ته ڪو ٿو ڪري، ڪو ڪنهن جو خير ٿو ڪري. الله فرمايو، آئون ان کي دنيا ۾ بدلو ڏيندو. ان جو بدلو آخرت ۾ مون وٽ ڪجهه به ڪونهي. ان جو بدلو دنيا ۾ آهي. ها، ان جي اها تمنا هئي ته آئون اها مڇي کائي مران. جيڪڏهن اها مڇي آئون ان کي نه کارايان ها ته وري قيامت ڏينهن مون کي ان جو حساب، ان جي جيڪا جزا آهي، جزا اها مون کي ڏيڻي پئي آهي. مؤمن جي لاء هي جزا ڪانهي ڪا، هن جي لاء هي امتحان آهي. دنيا ۾ هن جي لاء اها جزا آهي. ۽ هن کي سڀ ڪجهه اتي ڏيندو آهيان ۽ مؤمن ٻانهي جي لاء هي امتحان جي جڳهه آهي، ان جو بدلو مون الله قيامت جي ڏينهن جي لاء رکيو آهي. جڏهن اهي مون وٽ ايندا، الله ان کي نور ڏيندو.